السلام علیکم۔ اے اڄوک ادبی فورم والیں دی مہربانی ہے کہ ہر پروگرام تے کجھ نہ کجھ نویں چہرے متعارف کرویندے رہ ویندن۔ تے ہک ریکویسٹ انہیں کنے کریسوں کہ جیڑھی لسٹ بݨیندے ہو اڳلے پروگرام تے ایکوں پٹھا شروع کرو۔ چس آوے تھوڑی۔ او پٹھی لسٹ شروع تھیوے اور ہک قطعہ سݨسو جو مہربانی، مہربانی۔ لڳ ونڄے نہ داغ کوئی پوشاک تے، لڳ ونڄے نہ داغ کوئی پوشاک تے، لوݨ دا لیپا ݙتم ہر چاک تے۔ مہربانی۔ مہربانی۔ لڳ ونڄے نہ داغ کوئی پوشاک تے، لوݨ دا لیپا ݙتم ہر چاک تے۔ تیں میکوں پیریں دے وچ جاہ نئیں ݙتی۔ تیں میکوں پیریں دے وچ جاہ نئیں ݙتی۔ میں تیݙا بچپن ٹھڳالیے ڈھاک تے۔ مہربانی، مہربانی سر۔ اور لڳ ونڄے نہ داغ کوئی پوشاک تے، لوݨ دا لیپا ݙتم ہر چاک تے۔ تیں تاں پیریں وچ میکوں جاہ نئیں ݙتی، میں تیݙا بچپن ٹھڳالیے ڈھاک تے۔ اور میں خدا توں منگی ہے خدا واسطے، میں خدا توں منگی ہے خدا واسطے، ہر خوشی مستقل دلربا واسطے۔ کوئی بلا منہ میݙے یار دو نہ کرے، کوئی بلا منہ میݙے یار دو نہ کرے، میں جو حاضر ہاں ہر ہک بلا واسطے۔ مہربانی سر۔ کوئی بلا۔ مہربانی سر، مہربانی۔ مہربانی، مہربانی، مہربانی۔ مہربانی سر، مہربانی۔ میں خدا توں منگی ہے خدا واسطے، ہر خوشی مستقل دلربا واسطے۔ کوئی بلا منہ میݙے یار دو نہ کرے، میں جو حاضر ہاں ہر ہک بلا واسطے۔ اور ہک غزل ایویں کہ ہک فکر ہے چیتے کوں جیڑھی چٹی کھڑی ہے، ہک فکر ہے چیتے کوں جیڑھی چٹی کھڑی ہے، کیوں کوڑ تے مخلوق اڄاں ڈٹی کھڑی ہے۔ مہربانی سر۔ کیوں کوڑ تے مخلوق اڄاں ڈٹی کھڑی ہے۔ مہربانی سر، مہربانی، مہربانی، مہربانی۔ ہک فکر ہے چیتے کوں جیڑھی چٹی کھڑی ہے، کیوں کوڑ تے مخلوق اڄاں ڈٹی کھڑی ہے۔ اور سچ کیا ہے میݙی جان بھلا کون سمجھدے؟ سچ کیا ہے میݙی جان بھلا کون سمجھدے؟ ایں سوچ کنوں سوچ دی سوئی ہٹی کھڑی ہے۔ مہربانی سر، مہربانی سر، مہربانی سر۔ ایں سوچ کنوں سوچ دی سوئی ہٹی کھڑی ہے۔ مہربانی، مہربانی۔ اور سچ کیا ہے میݙی جان بھلا کون سمجھدے؟ ایں سوچ کنوں سوچ دی سوئی ہٹی کھڑی ہے۔ اور عادت ہے اوندی، او تاں اونویں دیر کریسی۔ مہربانی۔ عادت ہے اوندی، او تاں اونویں دیر کریسی۔ مہربانی سر، مہربانی سر، مہربانی۔ عادت ہے اوندی، او تاں اونویں دیر کریسی۔ رب خیر کرے، نبض وی ٻہوں گھٹی کھڑی ہے۔ مہربانی سر۔ مہربانی، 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 مہربانی سر۔ جزاک اللہ، مہربانی۔ عادت ہے اوندی۔ مہربانی، مہربانی، مہربانی یار، مہربانی، مہربانی۔ ہک فکر ہے چیتے کوں جیڑھی چٹی کھڑی ہے، کیوں کوڑ تے مخلوق اڄاں ڈٹی کھڑی ہے۔ اور سچ کیا ہے میݙی جان بھلا کون سمجھدے؟ ایں سوچ کنوں سوچ دی سوئی ہٹی کھڑی ہے۔ اور عادت ہے اوندی، او تاں اونویں دیر کریسی۔ رب خیر کرے، نبض وی ٻہوں گھٹی کھڑی ہے۔ اور کوئی کوٹ فصیلاں نہ سفیلاں نہ سجاوٹ۔ کوئی کوٹ فصیلاں نہ سفیلاں نہ سجاوٹ، ٹنگڑیں تے تنبالوں ہے اوہا مٹی کھڑی ہے۔ مہربانی، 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 مہربانی۔ جزاک اللہ، مہربانی، مہربانی، مہربانی سرکار، مہربانی، مہربانی۔ کوئی کوٹ فصیلاں، نہ سفیلاں، نہ سجاوٹ، ٹنگڑیں تے تنبالوں ہے، اوہا مٹی کھڑی ہے۔ اور بے پتر کرینہہ ݙیکھ کے احساس تھیا ہے، بے پتر کرینہہ ݙیکھ کے احساس تھیا ہے، دامان دے ٹٻے تے کوئی ڄٹی کھڑی ہے۔ مہربانی، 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 مہربانی سرکار، مہربانی۔ اور بے پتر کرینہہ ݙیکھ کے احساس تھیا ہے، دامان دے ٹٻے تے کوئی ڄٹی کھڑی ہے۔ اور بے تار ہیں او تار جیرھی پار پچائے ہا۔ منیر آصف صاحب، کہ بے تار ہیں او تار جیرھی پار پچائے ہا، ہݨ لڳدے اوہا تار کتھاؤ کٹی کھڑی ہے۔ مہربانی، مہربانی سر، مہربانی۔ بے تار ہیں او تار جیرھی پار پچائے ہا۔ مہربانی، مہربانی، مہربانی۔ ہک فکر ہے چیتے کوں جیرھی چٹی کھڑی ہے، کیوں کوڑ تے مخلوق اڄاں ڈٹی کھڑی ہے۔ اور سچ کیا ہے میݙی جان بھلا کون سمجھدے، ایں سوچ کنوں سوچ دی سوئی ہٹی کھڑی ہے۔ اور عادت ہے اوندی او تاں اونویں دیر کریسی، رب خیر کرے نبض وی ٻہوں گھٹی کھڑی ہے۔ اور کوئی کوٹ فصیلاں، نہ سفیلاں، نہ سجاوٹ، ٹنگڑیں تے تنبالوں ہے، اوہا مٹی کھڑی ہے۔ اور بے پتر کرینہہ ݙیکھ کے احساس تھیا ہے، دامان دے ٹٻے تے کوئی ڄٹی کھڑی ہے۔ اور بے تار ہیں او تار جیرھی پار پچائے ہا، ہݨ لڳدے اوہا تار کتھاؤ کٹی کھڑی ہے۔ اور اخلاص محبت دے پرو ونڄ کے ݙٹھے میں، اخلاص محبت دے پرو ونڄ کے ݙٹھے میں، ہبلاس دی ہک ݙیݨ ہے منہ پٹی کھڑی ہے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ اخلاص محبت دے پرو ونڄ کے ݙٹھے میں۔ مہربانی، مہربانی۔ اخلاص محبت دے پرو ونڄ کے ݙٹھے میں، ہبلاس دی ہک ݙیݨ ہے منہ پٹی کھڑی ہے۔ اور رب خیر کرے نبض وی ٻہوں گھٹی کھڑی ہے۔ مہربانی سر، مہربانی۔